سلام حبيباتي، ان شاء الله تكونوا بخير وعلى خير. انا ça va الحمد لله. راني جيت نشارك معكم اول طاولة رمضانيه في داري ومع الزوج الكريم. وبحلول الشهر الفضيل نسال الله تعالى ان يجعل صيامنا فيه صيام الصائمين، وقيامنا فيه قيام القائمين، ونبهنا فيه عن نومة الغافلين، امين يا رب العالمين. هنا حبيباتي جيت نشارك معكم اول طبق اللي بديت به، وهي شريبه فريك حميمره. الله الله، كما راكم تشوفوا حبيباتي، جبت الخضرة تاعي بعد ما كنت نقيتها وغسلتها مليح مليح، قطعتها des petits morceaux ودرتها في ال hachoir. كما نعرفوا كل واحد كيفاش يدير الشربه تاعو، كاين اللي يحب يديرها فريك، كاين اللي يديرها مرمز، كاين اللي يحبوا vermicelle، كل واحد وكيفاش يديرها. انا هنايا هاشيت الخضرة تاعي وجبت القدرة تاعي تاع الطين وبديت نطيب فيها. اول حاجة درت اللحم تاعي يتقلى، ضفت عليه شوية زيت ومغرف تاع السمن وخليته à petit feu. زدت الحميصه تاعي وثاني خليتها تتقلى مليح مليح. من بعد زدت عليها الخضرة وخليتها تتقلى، ورحت نوجد في la farce تاع البوراك. بعد ما قطعت البصل تاعي في ال hachoir رحت رحيته ودرته في المقله يتقلى. هنايا كنت دخلت على الكوزينة جوايه الزوج هكاك، ثم بديت نطيب. وحدت les épices تاوعي في الشريبه، درت عكري حلو، عكري حار، قزبر مرحي، فلفل الكحل، راس الحانوت، ملحت الشريبه. وكما نعرفوا شربه تحب القزبر الكرافس، ضفتهم لها ودرت لها الماء السخون بعد ما كان يغلي فوق النار. كما تعرفوا انا الشربه نحب نطيبها في رمضان في القدرة تاع الطين، نحب هذيك بنة العرس تكون فيها. ومن جهة واحدة اخرى رحت جبت la dinde hachée ولا سكالوب ولا وش يكون متوفر عندكم، هاشيتو وضفتو للبصل بعد ما تقلالي. انا هذه ال recette ما اعتمدتها بزاف، نحب هذا البوراك يجي بزاف بنين. غارديو la recette يا البنات، سيوها وخلوا لي تعليقاتكم في ال commentaire. ضفت شوية les épices، فلفل الكحل، زنجبيل وشوية تاع ملح، parce que من بعد راح نزيدو له فروماج. وقطعت المعدنوس هنايا خليته حتى كيطيب لي كامل la farce نضيفو. شوفوا هنايا راني درت الفرماج تاعي وقعدت نحرحر فيه هكا في المقله، وكنت نقصت شوية من la farce باش نخليها لل deuxième plat اللي كان هو طاجين الجبن. هنايا كنت ضربت عصفورين بحجر. هنا بعد ما طابت لي la farce درت لها المعدنوس تاعي ورحت نوجد في طاجين الجبن تاعي. وش بقى لي من هذاك la dinde hachée اللي كنت نقصته، ضفت له المعدنوس، ضفت له شوية fromage à tartiner كيما راكم تشوفوا الكمية، وضفت لها البيض حتى يولي لنا الخليط شوية جاري هكا باش يجينا مفخفخ في ال four، parce que لا درناه ناشف ماهوش حيجي بنين. ضفت له البيض، كانت هذه الكمية خذات لي زوج حبات بيض. جبت ال moule تاعي دهنته بشوية زبدة باش ما يلصقليش ودخلته لل four ينشف له البيض. من جهة واحدة اخرى درت الطبقة الثانية من الفوق، هذه تجي بزاف بنينه. درت زوج حبات بيض، درت fromage à tartiner وشوية تاع حليب، وضربتهم هكا بال batteur باش تجينا c'est هكا une crème. هنايا يا الزينات رحت نوجد في البوراك، كنت مع الوقت قد كانت الربعه هكاك. ايا رحت وجدت البوراك وكان كلش فوق النار، الشريبه كانت تطيب، deuxième plat كان في ال four، كانت بقيت لي غير شلاضه. ما بين هنا راني farci في البوراك، راني حنحكي لكم على la farce تاع البطبوط parce que درتها la dernière minute وما كفانيش الحال باش نصورها. جبت البطبوط تاعي اللي كنت شاركته معاكم في الفيديو من قبل، ما كنت ديكونجليتو فتحته لداخل، شديت fromage portion، درت فيه شوية هكا مسحته ورحت directement la farce اللي كنت درت فيها طون تاع الزيت بعد ما كنت صفيته من الزيت. ضفت له شوية تاع maïs وشوية fromage à tartiner، خلطت كلش وفرسيته لداخل. جربوه حبيباتي وخلوا لي تعليقاتكم في les commentaires، يجي بزاف بنين. هنا الشريبه تاعي ضفت لها الفريك والمرمز وخليتها طيب في غرضها. رحت لهنا جبت ال plat تاعي من ال four بعد ما كان نشف لي البيض اللي داخله، ودرت له هذاك le liquide اللي خلطته، ضفت له شوية fromage râpé من الفوق، وعاودت رجعت شعلت له غير من الفوق باش ينشف لي. ومن جهة واحدة اخرى رحت نوجد في الصوص. درت هنا بصله مرابيه، شوية تاع زبدة، شوية تاع زيت، شوية فلفل الكحل، شوية زنجبيل، وخليتها تتقلى في غرضها. ضفت لها الحميصه، بعد ما تقلات مرقتها وغلقت عليها طيب مع شوية ملح. هنا الشريبه تاعي كانت وجدت، ضفت لها القزبر وطفيت عليها. وهنايا رحت للشلاضه تاعي بعد ما كنت نقيتها مليح مليح وغسلتها، قطعتها، قطعت الطوماطيش، قطعت الخيار، وحطيتهم باش نديكوري بيهم الشلاضه. شفتونا في رمضان ملي ندخلوا ديك الكوزينة وحنا طيب طيب نتشهاو كلش، الحاجة المعزه نحطوها. وهنا حبيباتي شوفوا بعد ما طابت لي غراتان جات ما شاء الله. وجدت ال flan، كان هنا ما بقاش للاذان، وجدت ال flan تاعي درتو في frigidaire parce que ناكلوه مور التراويح. وهنا حبيباتي جيت نشارك معكم الطاولة الرمضانية، ان شاء الله تكون عجبتكم. شوفوا لي البطبوط كيفاش ديكوريتو مع الشلاضه، parce que هذا هو الميني الصغير يجي مع الشلاضه، و de préférence يكون غير بال thon. هادو الصوالح تاع الشلاضه يجي بزاف بنين. وذرذرت عليه شوية من الفوق تاع السانوج. وهنا شوفوا لي الشريبه تاعي راهي الله الله. اللحم الحلولي كنت شاركته معاكم مقبل في la vidéo اللي كانت مقبل. شوفوا لي طاجين الجبن كيفاش قدمتو، قطعتو هكا des petits morceaux صغار. البوراك تاعي المطلوع كانت جابته لي ماما، الله ربي يحفظها ان شاء الله. ان شاء الله تكون عجبتكم الطاولة الرمضانية. ما بقى لي غير نقول لكم صحة فطوركم، بلا ما تنساو j'aime و commentaire وفعلوا الجرس. سلام.